ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي کپرو کان خبر ڏيندا هلون ته کپرو لڳ Haji Faiz Muhammad Hingorjo ۾ government boy lower secondary school جي بلڊنگ نه هجڻ ڪري 200 شاگردن جو مستقبل داء تي لڳل آهي. Pakistan Peoples Party relation coordinate secretary Mir Hassan Rajar اڄ اسڪول جو دورو ڪيو ۽ چيو اهي ته. بچو ڪي ڪوانٽيٽي رکني والا يي پرائمري اسڪول جس ڪي بلڊنگ ڪسي آثار قديمه ڪا جو هي وو لڪ the رهي هي. آثار قديمه ڪي جو بلڊنگ هي وو بهي اس سي بهتر ڪنڊيشن ۾ هوتي هي. تعليم انقلاب ڪا جو پيش خيمه هي اس ڪا جو مرڪز هي ان ڪي يه حالت هي تو ڪيسي بچي پڙهين گي ڪيسي ريولوشن آئي گي ڪيسي هم تعليم ڪو بهتر ڪر سڪتي هين پليز مين اس ڪي جو هي رپورٽ هم اتهارٽيز ڪو ڀيج رهي هين اتهارٽيز سي رڪويسٽ هي ڪي مسئلي حل ڪيي جائين وڏي مهرباني. پرائمري اسڪول حاجي فيض محمد هڱورجو، هي بلڊنگ جيڪا آهي ذوالفقار علي ڀٽي جي دور ۾ 1974 ۾ وجود ۾ آئي. بلڊنگ جي سار سنڀال نه ٿيڻ ڪري مرمت ٿيڻ ڪري بلڊنگ جي ڇت جيڪا آهي ناڪاره آهي بلڪل ختم ٿي چڪي آهي. هن وقت 200 ٻارڙا هن اسڪول ۾ تعليم حاصل ڪري رهيا آهن. بلڊنگ نه هئڻ ڪري معصوم ٻارڙا وڻن هيٺ پڙهن ٿا. اسان چاهيون ٿا سنڌ حڪومت کي گذارش ڪريون ٿا ته بلڊنگ جي فوري مرمت ڪرائي وڃي، نيو بلڊنگ ڏني وڃي ته جي ٻارن جو مستقبل بچي سگهي. وڌيڪ خبرن ۽ تفصيل لاء وزٽ ڪيو Awami news Facebook page, YouTube page ۽ Awami news website.